مون کي ته حيرت لڳي آ، ڪلهه هڪڙو لاهور ۾ الائي پنجاب ۾ ڪهڙي شهر ۾ ڪو جلسو ٿيو آ، مائي ٿي تقرير ڪري ۽ مولوي مفتي پير ويٺا ٿا ٻڌن. ٻڏي مرڻ جو مقام آ انهي مولوين جي لاء، ٻڏي مرڻ جو مقام آ انهي عالم سڏائڻ وارا ۽ پير سڏائڻ وارا، رن جي اڳيون منهن به کوڙي ڏسن ٿا پرائي عورت کي بيٺا هو تقرير ٿي ڪري ۽ مولوي تاڙيون ٿا وڄائن. مون پاڻ وڊيو ڏٺي آ. هي عالم آهن. هي علم توکي اهو ٿو سيکاري ته تون ائين پراين عورتن کي ويهي نهار. مديني واري سائين فرمايو ته النظرة سهم مسموم من اسهام الابليس پرائي عورت کي ڏسڻ، نهارڻ، شيطان جي تيرن مان زهر آلوده تير آ جيڪو دلين ۾ چڀي پوندو. پرائي عورت کي ڏسڻ حرام آ، پرائي عورت جو آواز ٻڌڻ حرام آ. سائين فرمائن ٿا جڏهن عورتن جو ڳائڻ وڄائڻ انهن جا آواز ٻڌندا، انهن تي جهومندا، انهن لهو و لعب ۾ هوندا، سمهندا ته انسان هوندا، اٿندا ته ڀولا ۽ سوئر بڻجي اٿندا.